السلام عليكم ورحمة الله وبركاته ولالي يقرح البدن ميل والبدون قد علي دسك جوكتين وان السلامة ووالاشن خمر قصو دو هذا يوتيوب شانل كيغا ولالي يقرح البدن ما انت وحان ألابتن نيقصو الله بمر لبات فيديو ايا سو قليي فيديو غسن قبرد ايا يقترد ابا ريبيت قصو سمي ألابت شالي مركي دوكان كتالي انا توسيسي وي بدنات مركا وحان ربا انا نحوقو وحك فهمو ساسا ما انت ألابان قصو عليي مركا ولالي يقرح بدن من هذا وحارب إن عن تسوه قبل دي قصة دلبتي أبايو إن ما شاء الله كريم كان هرت كان وصابون صابونتي واتن ما شاء الله صابونتي كريم كو اسكو يجين ولا بدن باقضوت كان وكريم كان وصابون مركا ما شاء الله ولا ليه يقرح بدن صابونتي يو كريم كو ولا بدن ما شاء الله ألاب عصب واي هدي مغالا دي سوه قلين إلهي فيك نحنغا هايو أو جدين صاحبتي ما شاء الله ألابا وحكا عاوين عيان هارها وحكا عاوين عيان مدمدو ووجيغا فينانكا يجسكينكا حصولة فراها ميلا مدمدو وحكو يالو خورت مدمدو عند هذا كوركي سمدو وحوا لبا وو جدين 7 days واي طبعا لب ووجيغا دي مسجل كادو وقبو دانا يكاو دقايان إلا إلين كس إشاء الله تجابي مدى كالي عن ربين عن كتوسو نين aan repeat ku sameeyna waxa way kareemkan kareemkan saaxiibteedu walaalay qurux badan waa whitening waana lotion gasacan ku jira waa u jeedina umaleena gasacan ku jira masha Allah waa whitening waana lotion marka alaabahan kale marsatid ayaa hadhow marka qabaysatid ayaa marsaneysa waa lotion marka insha Allah ila socod wanaagsan walaalayga gudisa ni furaya sanu ikihay white way waa iska lotion laakiin whitening way masha Allah تجابي أركتين ورسو بيها أساقاوا نفتي قيسة لابان اسكو مرئي مادين أساحاب دي قروح بدن هل كان دنو حاربا إنان كريم كان يتوصو كريم قفل بو أقانا كريم هاد دسو بحيما أها مره الوجري لكن كريم كان ما شاء الله واي ساحاب دي قبرا إترادة قصقص أيار آني قصقص ما سمي أبايو لكن ما شاء الله ألابتن أساحاب دي دي أهداد مرسطيت قصقص كل شيء غايو وحان قدي لها كان مرسو كان هدا مرسطيت waiting why jilka smooth qurux ma sha Allah ka dhigaya afaarahan oo ku darsanaysa saaxiibteeda in labadana isku dareysa hadaa rabti inaan qurkaada waiting uu noqdo oo jeedina saaxiibteeda alaaba waxay bixiyaan madbadow go dhan halka waxa ku sawiran laba lugood marka ugu horeysa iyo marka labaad saaxiibteeda u jeedina u maleena waan tusay saaxiibteeda ma sha Allah waa kaas een afara wakas saaxiibteeda waxa lagu daraya kareemkan kareemkan iyo kana la isku daraya lotion kana saaxiibteeda quruxda badan labada marka la isku daro kala arag way dak inta sad waxa way jirka saabuuntan haday soo baxday ma sha Allah waa ta iyadana tii marka alaabtana marsito iska qabaysanaysid ayaa hadhow maxa dhii jiray saaxiibteeda iyadana lagu qabaysanaya ma sha Allah marka gabadha walaashay wax u maleeyna way ifahantay abaayo maadaama hada ku kala dhigdhigay wax walba aan ku sheegay kareemkan wajiga waye saabuuntiisana wataas kan kalena waa lotionka oo asigana waxa waye jirka la marinaya waana whitening in qasqas hadaa rabta weydiisana waxa waye baay macanto aniga horta youtube-ki qasqas ma soo dhigo in maxa dhii jiray ii sheeg in waxyaalaha ma arag dabiiciga soo sameeya badanaa hadda inta ku jiro kareem ma soo sameeyeen laakiin maadaama u baahan tahay kareem oo whitening ah bahashan iyo tan hadda isku dirtid ma sha Allah labadan aan ku dhigi lahaa adoo wax kale ku darin intan isticmaal white qurux badan ka dhigaan ma sha Allah oo jirkaada adiga naftigaada isku qanciisa saabuuntan isticmaal mise saabuunta rabto dhanba laakiin wixii cusub caalanka jecel okay markaan gooni u dhigo asaxaabtii dibriyahan alaabta markay fake imaadaan waa la iska eega laakiin maadaama cusubta alaabtan hadda fake ma aha waxaan tusi rabaa sa hadhow tiim lacala marka mar dambe aagadatid u fahantid afaarahan gudahooda waa saan oo u jeedin box kan yaree gudaha ku sii wataan saxaabtii qurux badan waa nii furaya waa tusaya box kaas halkan uu ku jiraa marka hore oo u jeedina saxaabtiida waa kasoo bixinaysaan boksiga kale oo kalena waa kan marka lacala haddaa beri maalin kale aada soo gadatid oo feeq laga siiyo waxaa fahmi kartaa alaabaha haddaan ku tusaayo saxaabteeda waa kaas kareemkan gudihiisa maasha Allah waan ka fiiqi qabtaa skalka kore
ما شاء الله جودي سواسان مركها صحتي إذا خر باش يسكرنا ويدلاليسا ووجدين وكوكاس محنو هرتي صابونتن صابونتن ربع هذا لنا نفرو ولي بويل حامدين يكر إن خرداسها أنا حد كفر فري مرك إن شاء الله أنا فرو بس حتي إذا عدو حنو فرايا صابونتي صحتي وحارب انا فهمتين بري هدام مرقا سو قدتيت سي فيك لا قدين صابون صحتي دي غدي هدا وتاس صابون تساسي و اكتهي او جدين امالينا تشتشي لي دهي مقعا ساكو قرن باكد كور كيدا مقعا كو قرن اكو قرن اسكا ايغا مردن بي هدا الابا مرقا قدتين بوكس كان يرين اكو الحجران ساو فهمتين بري كبع هدا قدتين بوكس كاسي كاسو بحيني سا وكاس صابون دان كيكو جرتا وكاس ما ان شاء الله دي صحتي ده شلي وان سو غلي انا وصا افرفرين وانا اركتين امالينا شلي ما فرفرين لكن ما انت واني كلا فرفري بوكس كاس وحبس بوكس كي غدها وحبس جرا بوكس كان كلي ما شاء الله صابون تا غدي انا ساسي و اكتاي ولا لي قرق بدن ها امالينا بحول بعد وا فهمتين كريم غدي سنه وكاس ما شاء الله كاس عيسى كورنا ومدو دبيتي سكورنا وتاس ودلاليسا ساسو اكيهي باشا سنو وتا مركا اسكيلا لي فيغيا ولا لي قروح بدميد كلا سو هرتي وحا وباهنا هي ان شاء الله سبسكرايب لايك يا شيخ اي لوينا وان دادالايا وحول بالجعشين واني سو ساري دونا ان شاء الله مركا اني انا انت سليغا عاويدي انت نمانتا قبلها اروسيا ومولاها دي اسخ قبط حوغه ان شاء الله انت سافرينتي اهمانتا وحا اوغو سو نوقدينا مر لابات وحي اهيد قبر ولا شي اي سو عدسوتي شرع ايان سو دقي يوتيوب لكن وان كسو نقضي ما دام قف عدسيس وياهي وان كسو عليه ولي بهدا هبين تهاني دوبا اي ولا ليغا مركا ان شاء الله مركا فيديو قداوتين ولا ليغا لايك تي ايسارة ان شاء الله ايغلا بخيلنا سبسكرايب دا ايسارنا ايسار سان وحو يالا بدن انا دي رجلنا اي نقون ايسا مع السلامة.